السلام عليكم ورحمة الله وبركاته. ان شاء الله يا ربي كامل تكونوا بخير وعلى خير. لا فيديو تاع اليوم ان شاء الله راح تكون تكمله لا فيديو اللي حطيتها على لا دوموند دو ناسيوناليتي بار مارياج. في لا بروميير فيديو كنت هضرت على لي بابيي كيل فو فورنير بور لا بريفكتور. في هاد لا فيديو ان شاء الله راح نهضر لكم على لو جور دو رونديفو مع لا بريفكتور. حاجه راح نهضر عليها هي لا بريباراسيون بور سو رونديفو. واش نقصد بلا بريباراسيون؟ هي التحضير الجيد لو جور دو لونتروتيان. دونك انا واش درت؟ جي امبريمي دي كيسيون اللي يقدروا يطرحوهم في لا بريفكتور. دونك في هذا لو دوكيومون كاين تقريبا 100 سؤال. دونك شديت هاد لي كيسيون وبقيت نجاوب عليهم بطريقه يعني بكلمات سهله وبسيطه باش نقدر نحفظهم ونشدهم في راسي. واكيد زوجي عاوني باش نجاوب على هاد الاسئله بكلمات بسيطه. دونك من ضمن هاد الاسئله كاين على لا موتيفاسيون، pourquoi vous voulez être française، ou على l'entourage، نوصفوا l'entourage تاعنا، ou est-ce que on est en contact avec des français، on est en contact avec des français. وثاني كاين على l'histoire de France، وثاني كاين على la politique de France، زعما سي كي لو بريزيدون، ثاني لي 3 ministres، citer les 3 ministres باش يعرفوا اسكو تعرفوا un petit peu l'histoire. هاد لا بريباراسيون حتعاونكم بزاف بزاف، وخصوصا للناس لانه كنشوف في لي كومونتير كاين بزاف الناس كيخافوا من اللغه. يعني كي تكونوا حافظين هاد الاسئله وكحافظين هاد الاجوبه ما عندكم ما تخافوا. واذا حبيتوا ندير لكم ان فيديو ونعطي لكم الاسئله ونعطي لكم الاجوبه بطريقه بسيطه. خلوا لي ان كومونتير وانا راح ندير لكم ان شاء الله هاد لا فيديو. ثاني حاجه لو جور دو رونديفو لازم تروحوا بكري، يعني ساعه ما قبل لو رونديفو. انا الحمد لله رحت ساعه من قبل. انا في بالي كان عندي ان رونديفو كندخل ديريكتومون مي بصح لا ميم اذا كان عندنا ان رونديفو كان لازم je me présente à l'accueil ou on fait un rendez-vous. Mais pour se présenter à l'accueil كان بزاف du monde، donc لازم كنستنى ندير لا chaîne نستنى. بقيت تقريبا ربع ساعه وانا نستنى باش تجي مون تور ونقول لهم بليك عندي ان رونديفو. دونك vous imaginez زعما لو كان عندي à 10h ووصلت لتما à 10h و je me présente هكذاك à l'accueil كان راح je vais perdre un quart d'heure، راح نوصل en retard. Donc quand je me suis présentée à l'accueil فتحتنا الباب وداتنا la salle d'attente. Bien sûr j'étais moi et mon mari لأنه par mariage لازم يكون الزوج والزوجة. donc حتى جات هذيك المراه وداتنا la salle de l'entretien. انا ما سيباراتنيش على مو ماري، يعني لونتروتيان كان في زوج. مي كاين دي كا وين يكون لونتروتيان سيباري ما بين الزوج والزوجه، يعني كيطرحوا الاسئله للزوج وكاين يطرحوا الاسئله للزوجه. كاين حتى يعني في ديكا وين يسقسوا الزوج يعني شحال كتلبس زوجتك في الصباط، كيسولوا شنو هي لا كولور بريفيري وشنو لو بلا بريفيري، واش يعني يحوسوا فريمون اسكو لو كوبل الي اونصامبل. يعني كيسقسوا الزوج وكيسقسوا الزوجه ويفيريفيو اسكو فريمون لو كوبل هذاك الي اونصامبل او با. انا الحمد لله سيتي با مون كا، يعني كانت طرحت لنا الاسئله les deux ensemble. دونك طرحت لنا الاسئله لي دو. اول سؤال طرحته لي هي قالت لي لي غير دو فرانس، دي موا لي غير دو فرانس.
Donc les guerres de France, la première guerre mondiale, la deuxième guerre mondiale, قالت les dates 1914, 1918, la deuxième guerre mondiale 1939 et 1945. Voilà. قالت la laïcité c'est quoi? قالت c'est quand l'État a été séparé de l'Église, parce que en 1905 l'État a été séparé de l'Église. قالت c'est quoi la devise de la France? Liberté, égalité, fraternité. وقالت لي اعطي مثال على la liberté, مثال على la fraternité, مثال على l'égalité. قالت votre entourage, est-ce que vous fréquentez des Français ou un entourage mixte, يعني كاين des Arabes, des étrangers et des Français. قالت est-ce que voilà, قالت est-ce que vous participez à des associations? قالت les symboles de la République, وشنو هما les symboles de la République. Donc les symboles de la République, le drapeau, l'hymne national, la devise, le 14 juillet, le coq. On bat qui 14 juillet, قالت c'est quoi le 14 juillet? Donc le 14 juillet, c'est la fête nationale. C'est la date d'anniversaire de prise de la Bastille. On bat c'est quoi la Bastille? La Bastille, c'est une prison où le roi les personnes dans le prison en fait et sans les juger. Donc c'est qui le roi? C'est qui le roi? Donc le roi c'était Louis XVI. C'est quoi le 11 novembre? C'est quoi le 8 mai? Qui est le président actuel? Emmanuel Macron. Quel est au fait le nom de premier ministre? C'était les 3 ministres. L'État par rapport à la laïcité, comment allait l'État par rapport à la laïcité? Donc voilà pour les questions. وثاني مع الآخر كيما posat لي كامل les questions. قالت لي pourquoi vous voulez devenir française? يعني la motivation ديالك pour être française. Bien sûr, j'ai répondu à toutes ces questions. Alhamdoulilah ya Rabbi, يعني j'ai bien préparé. كما قلت لكم هذا le document franchement فيه كامل les questions. يعني كامل les questions اللي طرحتهم لي كان عندي الأجوبة تاعها. ومن بعد سقساتنا قالتنا هذا السؤال كان بالنسبه ليا ولزوجي قالت لي c'est quoi vos activités ensemble avec votre mari. bien sûr انا جاوبت ومن بعد كان ثاني هنا mon mari بدا يجاوب هو ثاني. قالت لي est-ce que vous voyagez ensemble. قالت لي والسؤال الثاني قالت لي comment tu as connu ton mari. quand tu la connais, la date tu la connais. La date de mariage, la date de mariage. Donc quand j'étais moi et mon mari, donc une fois يعني كي قاعد تسقسينا comment tu la connais, quand tu la connais, votre des activités ensemble. هنا مرة نجاوب انا ومرة يجاوب الزوج تاعي. ولكن les premières questions اللي قلته لكم على la guerre de France, la laïcité وكامل هذاك كنت نجاوب انا وحدي. قالت لي même votre loisir. قالت لي même قولي لي واش مناطق اللي زرتيهم هنا في فرنسا. قالت لي حتى مكتاش هو اخر مرة كليتو ensemble dans un restaurant. قالت لي اخر اسم تاع فيلم تفرجتوه ensemble. Donc voilà.
بالنسبه للاسئله اللي طرحتهم لنا اللي طرحتهم علينا نورمالمون كقلت لكم كامل الاسئله. دونك نتوما واذا حبيتو كندير لكم اون فيديو كما كنت قلت avec des réponses simples, avec des réponses simples, avec des mots simples. باش تقدروا le jour de l'entretien vous allez répondre facilement. Vous me laissez un commentaire. ثاني انا لازم كتحفظوا لا مارسياز. انا ما طلبتش مني pour que je chante la marseillaise, mais كاين des cas وين il demande de chanter la marseillaise. Moi j'ai une copine, elle lui a demandé en fait de chanter la marseillaise. Donc انا ما طلبتليش la marseillaise. ومن بعد عطات لي دونك فوالا بور لي كيستيون. بالنسبه للاوراق عطات لي ان ريسيبيسي. قالت لي هل لو ريسيبيسي اون كاو بدلتي لادريس تاعك لازم تتصلي. عطات لي واحد الايميل هكذا، قالت لي لازم تتصلي بيهم وتقولي لهم فوالا كون كو vous allez changer d'adresse. قالت لي لو دوسي تاعك حيبقى 4 ايام في لا بريفكتور ومن بعد حيروح ديريكتومون فات الشاب ربي التريبونال باش يزيدوا يدرسوه. قالت لي ثاني كاين لونكيت تاع لا بوليس حتجي للدار وتفيريفي اسكو فو في انصامبل وكامل. قالت لي لازم هاد لونكيت تاع لا بوليس لازم هذه. وعطات لي دي بابيي قالت لي فو فيريفي اسمك لقبك وتاريخ الازدياد واسم الاب تاع الام وتاريخ مكان الازدياد. قالت لي لانه هذوما اللي مكتوبين في هذه الورقه هما اللي راح يظهروا في لا كارت فرونسيز. دونك جي لي بيان فيريفي. وهنا يعني كطرحت لها سؤال قلت لها اسكو زعما il donne facilement la nationalité ou pas. قالت لي par mariage la nationalité c'est un devoir. يعني عندك الحق 100% تكون عندك لا ناسيوناليتي، غير اذا كنتي كما ذكرت في لا فيديو اللي فات، غير اذا كنتي ارتكبتي جريمه يعني ولا درتي كشما حاجه مخالفه للقانون، هنا وين ما يدولكش لا ناسيوناليتي. واذا كنتي كان لو دوسي تاع لا بوليس وكان عندك ان دوسي بروبر يعني ما كتخافي والو. وقالت لي المده باغ مارياج قالت لي il faut vraiment attendre 4 à 6 mois باش يعطولك لا ناسيوناليتي. قالت لي حيبعثولك ان كوريي باغ بوست ودي باغ لتر. حيوصلك لو كوريي يقولك est-ce qu'ils ont accepté la demande تاعك pour la nationalité ou pas. ومن بعد جاب لي ربي كاين سيريموني في لا غروند بريفكتور وين كاين لا مارسياز moi je sais pas c'est quoi, c'est elle كاين قالت لي avec la marseillaise, je sais pas c'est quoi, je sais pas la cérémonie. قالت لي avec la marseillaise et tout. donc voilà. نسيت بك سؤال. كانت سقساتني ثاني على واذا عندك لا فامي ايسي اون فرانس. دونك اكيد راح تجاوبوا صراحه، واذا كان عندكم كتقولوا ايه، واذا كان ما عندكمش كتقولوا لا. دون مون كا en fait j'ai mon frère j'ai mes tantes. وما قالت لي ton frère est-ce qu'il a la nationalité. ما سقساتنيش على مي طونط، سقساتني على mon frère. لازم كتجاوبوا صراحه كما قلت لكم. وثاني بالنسبه لا مارسييز ما لازمش كتحفظوها كامل مي جوست لو ريفران لا بروميير بارتي تاع لا مارسييز، لو ديبي تاع لا مارسييز حتى لو ريفران. انا حفظت غير هذايا يعني ماشي حفظته يعني ما كنت كي بقات لي سمعنا لونتروتيان كنت كنسمعها كحفظتها كدخلت لراسي هكذايا. دونك نورمالمون قلت لكم كامل الاسئله جي با اوبليي. راني وصلت لاخر الفيديو، واذا كان عجبكم لا فيديو ما تنسونيش بجام
اذا كنتوا اول مره كتزوروا القناه ابونيفو، واذا كان عندكم اي سؤال ولا اي استفسار خلوا لي ان كومونتير وراح نجاوب عليه ان شاء الله باذن الله. حنحاول كندير لايف باش نكون en direct avec vous et pour que je réponds plus à vos questions. Donc j'essaierai de faire en fait, un truc en direct Inch'Allah. نقول لكم على prochaine vidéo. تهلاو في روحتكم وبقاكم في ساعة الخير. السلام عليكم ورحمة الله وبركاته.